تو لازم سماج ءَ گوں انسان ءَ تعلق ایں، انسان ءِ رویہ یا بدل باں یا نوکیت ءِ دوستدار بی، اور توکا بنیاد پرستی یا کوہنیں چیزاں ذہن ءَ چہ کشی، تو بازیں معاملات گیش و گیوار بوت۔ تو اے حوالہ بازیں دیمروی بوتا، ما پدا بھی گوشیں کہ ما دلپروش نہ بیں۔ صبا وکیلے، وکالت کنگا ایں، و کیچ ءَ چہ تعلق ایں، ادے کوئٹہ وکالت کنگ یک مثال ایں، اے وڑیں مثال دگہ بازاں۔ صبا گوں تو سوال ایں کہ فیمیل آنی، خاص کر بلوچ جنکانی وکالت شعبہ ءِ توکا آہگ ہم مزنیں کچے ما گندگ بوگا ایں۔ اے یک مزنیں دیمروی، بلے ہر شعبہ زندگی توکا اتکگاں، بلے وکالت شعبہ ءِ توکا ہم جنکانی کچ و کساس سک باز بوتا۔ تو اے دیمروی ءَ چہ وڑ گندے؟ جی۔ اے دیمروی ءِ واسطہ من گوشاں تئی سوسائٹی ءِ یک بلائیں رولے است۔ جی۔ سوسائٹی توکا یک پیرنٹس یے وتی چکا را دلبڈی دیگ کہ تو برو بوان۔ ہاں۔ فار ایگزامپل، اگر من وتی ایگزامپل ءَ بزیراں، منی مات یک، مطلب، ہاؤس وائف اے۔ جی۔ آئی نہ ونتا، علم داب نہ برتا، بلے آئی منا ہر ٹیم ءَ کریج کتا کہ تو بوان۔ ہاں۔ من اے چیزا چہ سک انسپائر بوتاں، گوشتا آ بلکیں تعلیم بارے آئی ءَ را ہچ بھی نالج نیستیں، جی۔ بلے آ من کہ دلبڈی داں کہ برو بوان۔ ہاں۔ گڑا ایشیا چہ یک مزنیں کریجے منی زندگی توکا ہمدا پاد اتکا۔ جی۔ وہدے کہ میں ایڈمیشن زرت و لا کتا، ایل ایل بی ونتا، ایل ایل اے چہ بعد پدا من ادا اتکگوں۔ ہاں۔ ادے انچیں بیریئر بوتگاں کہ مردم بلکیں گوش، مردم ایکسپریس کت نہ کن، بلے مردم مارتگاں ایکسپیرینس سرا۔ ہاں۔ ادا چہ اتکگاں آہستہ آہستہ گروتھ بوتا مینٹلی کہ اے فیلڈ توکا مردم ایڈجسٹ چون بوگی ایں۔ اگاں ما مرچی وتی سوسائٹی توکا بچاریں، اسپیشلی تربت توکا، مطلب کہ ما گوشیں 16، 17 کجا تکیں مئے فیمیل وکیل بوتگاں جو ہنوگا بھی تکیں وکالت کنگا ایں، بلے چاہے ہزار بیریئراں، ہزار آہانی مشکلاتاں، بلے جو آہانی یک اسپیشل سپورٹ آہاں چہ فیملی ءَ رستا۔ جی۔ سوسائٹی بہ مارا کریج نہ کن کہ تو اے چیزا بکن، تو آ چیزا بکن۔ جی۔ مستریں چیز مئے پیرنٹس آنی بوتا، بلکہ آ فیمیل آنی زندگی توکا بلکہ سوسائٹی رول ادا بکن، بلے جو منی لائف بوتا، پرسنل لائف بوتا، پرسنل بھی آ منی پیرنٹس آنی یک بلائیں عمل دخلے ہستیں۔ اور جو من ادا اتکگاں سفر کتا، ادا سک باز بیریئر بوتگاں لائف فیلڈ توکا۔ بلے جو آ بیریئر بھی من فیس کتگاں، دیما شتگاں اور بازیں مردمے من دیتا، سینئر وکیلے دیتا، بھئی لہتیں انچیں مردماں کہ بیکورڈ علاقہ آں چہ اتکگاں، آہاں مارا کریج داتا، ما آہاں چہ کریج گتا اور ما دیما بڑتگیں، ما اے نہ سوچتگ کہ we are female، ما فیمیل ایں، ظاہر ایں یک 50%، 50% کہ میل سرا مشتمل کا یا سوسائٹی اور 50% یک فیمیل سرا ہم مشتمل کا۔ جی۔ گڑا ما پچے فیمیل موانیں و اے فیلڈ ءَ میائیں۔ لہتیں بازیں مردم یا اے بھی ڈسکریج کتا کہ ہاں، اے و مطلب کہ میل پروفیشن یہ تو اتکگے، اے فیمیل بالکل مطلب اگینسٹ تو اتکگے۔ جی۔ ٹائم پاس ایں، فلان ایں، ڈمکان ایں کہ تو سوشل مردینی کارے، جنین کت نہ جنینی، ہاں، جنینی کارے نہیں، مردین کش کت کا، مردین سوشل بوت کا، مردین مطلب کہ ہر کسی کو من نشت کا، ایر شریں کلائنٹے جی بوت کا، فیمیل چیزاں کت نہ کا۔ جی۔ فیمیل کہ مرچیگیں فیمیل کہ ماہ سرا روگ بارے سوچت کن، جی۔ گڑا فیمیل وکالت چیا کت نہ کن؟ جی۔ باز جوان۔ لازم جنین آدم یا فیمیل بھی آ انسانے، آئی توکا ہم قدرت ءَ ہما وڑیں صلاحیت داتا۔ مرچی دنیا دیما شتیں ملکاں بچاریں، مردین ہم وڑا یا ہم رنگا جنین ہما کارا کنگا، ہمینچو مردے کنگا۔ تو اے ترقی ہر نیمگا بوتا، ہمے وڑا ہمے بلوچستان سوسائٹی توکا ہم مزنیں ڈیولپمنٹ بوتا۔ بلے ہمے مقصد اش کہ اے ترقی دیمروی زیادہ زیادہ بی۔ حیدر صاحب، ایجوکیشن یک بلائیں رولے سماج ءِ توکا تبدیلی ءِ، سماجی ترقی واسطہ، پرچہ کہ ایجوکیشن شعور و زانت داں و نوکیت ءَ ترا سرپد کن، نوکیں دور ءِ حالات و جاوراں سرپد کن و نوکیں دور ءِ چیلنج ءَ ہم ترا سرپد کن و زانت داں۔ تو آنی قبولیت واسطہ یا آنی واسطہ تیاری واسطہ تو ترقی نیمگا روئے، تو ہرچ نوکیت ءَ پسند کنے، دوست دارے، تو اے بابت ءَ گپے جن۔ چاگردی دیمروی ءِ سرا کہ ما تاریخ تے و زرت و اتکاں، اولا ایجوکیشن ءِ سرا ہم وانگ و زانگ ءِ سرا اتک اوشتات نا۔ چاگردی دیمروی و سماجی ترقی و تعلیم ءِ کہ بنیادی تعلق ایں، مئے بچار سماج ءِ اکائی کئے فرد ایں۔ جی۔ سماج ءِ اکائی کہ فرد ایں، فرد ءَ را تو چو تربیت کنے کہ دومی فرد ءِ گوما چو بیہیو بکن۔ گوں دومی کستیں سوسائٹی ءِ مخلوق ءِ زبانانی، قومانی، کلچرانی گوما چہ پیما بیہیو کن۔ تو لوگ ءِ توکا گونڈو کہ پیداک بی، سائیکالوجی گوشی کہ 5 سال تک کہ اگہ سوشلائزیشن بی، 5 سال تک کہ تو آئی ءَ را ہرچی سوج دئے، آ آؤکیں تیوگیں زندگی ءَ پالش بی، بلے پدا چینج نہ بی۔ نوں 5 سال ءِ دوران ءَ کہ اگہ ما لوٹاں کہ مئے سماج شر بہ بی، انچو کہ گوشاں دنیا ءِ توکا کہ ہرچ کواں گونڈو کہ پیداک بی، آئی تربیت، تعلیم ءِ سرا تیوگیں فیملی فوکس کاں، آئی ءَ را ما لوگا چہ سوج دیاں کہ ترا جنکیں چکانی چون ریسپیکٹ کنگی ایں، بازار ءَ تو روئے ترا کستے زالبولے گندے آئی چو ریسپیکٹ ءَ کنے۔ جی۔ اچھا، مرچی باندا مئے سماج ءِ توکا باز واقعہ باں کہ زالبولانا مارکیٹ ءِ توکا، بازار ءِ توکا باز مشکلات ءِ سامنا کہ میل ڈومیننٹ سوسائٹی ءِ توکا نا۔ ایشی ءِ دارگ ءِ طریقہ مستریں ہمیش کہ لوگ ءِ توکا ما بگوشاں کہ اے تو برات ئے، اے گہار ئے۔ ہمے پیما کہ تو اے برات، اے گہار ءِ گوما لوگا بیہیو کنے، ہمے پیما تئی گہار ءِ گوما ڈنا مہلوک ہمے پیم بیہیو کن۔ تو بازارا جنکیں چکے گندے، گونڈوے گندے، اسکولا، کالجا، یونیورسٹیا، مارکیٹا یا دگہ کجام بھی جاگہ یا، آ جنکیں چکارا تو وتی گہار ءِ پیما ٹریٹ کن، آئی عزتا بکن، احتراما بکن، ریسپیکٹ بکن۔ اے یک کلچرل ٹریٹ تو آئی ءَ سکھائیں۔ ہمے پیما تو آئی ءَ را گوشے کہ تو بھئی سماج ءِ حصہ ئے۔ تو کسیں ڈنا روگا ئے، صفائی ءِ معاملہ تو گندے، پلاسٹک روڈ ءِ سر کپتا، ایشی ءَ بچن ڈسٹ بین ءَ مان کن۔ و تو اگاں گونڈوے 3 سال، 2 سال، 4 سال عمر انت، آ اگاں کستیں روتے بازار ءَ روتے، ہمے پلاسٹک ءَ روڈ ءِ سرا دور دنت، تو آئی ءَ را بگو کہ تو اے کار غلط کتا، اے پلاسٹک ءَ زوراں، اے پلاسٹک ءَ کستیں ڈسٹ بین ءَ مان کناں۔ ہمے پیما بازار ءَ تو روے، کستیں آئی ءَ را گوشے، کستیں یک مسئلہ میتگ ءِ توکا استیں، ہمے پیما ما آئی ءِ حصہ اوں، ہمے پیما تو آئی ءِ حصہ ئے، میتگ تئی ایں، اے زمین تئی ایں، ایریا تئی ایں، ملک تئی ایں، سماج تئی ایں، اے سماج ءِ تو حصہ ئے، اے مردم دراہ تئی کستیں، صرف برات تئی مردم نیاں، تئی ہمسایگ اوں تئی مردم آں، تئی کستیں دوریں مردم اوں، اے میتگ ہرچی نشتگاں، وتی ملک ءِ درسیں مردم بیسیکلی تو آ درسانی گوما کنیکٹڈ ئے۔ جی۔ تو اگاں اے کنیکشن ءَ پروشے، تئی سماج پروشی۔ نوں اے پیما اے درسیں چیز کہ کنیکٹ باں، نوں پدا ما کہاں ایجوکیشن ءِ سرا۔ جی۔ ایجوکیشن چون ترقی کاری؟ بچا دنیا سک اسپیڈ ءَ گوں کستیں چو تیز روان، سیڑھی بائی سیڑھی نا۔ اے اسپیڈ ءَ کستیں زی من تو الف بے پے تے ٹے سے وانتگاں، الف پام او کستیں الف انار و ہمے چیز وانتگاں، بلے مرچی گونڈوار ضرورت ہے کسی اپلیکیشن استعمال کنگے، مرچی گونڈوار ضرورت ہے ممکن لیپ ٹاپ استعمال کنگے، کمپیوٹر استعمال کنگے، و آئی ءَ را کستیں آئی برین ءَ را آرٹیفیشل انٹیلیجنس سمجھگ لوٹی۔ نوں اے گونڈوار کستیں وانگے مطابقا سوسائٹی کہ چو چست بوانے، گونڈوار بھی مارا چست کنگی ہے۔ پرچا اگاں ما گونڈوار کستیں تربیت ءَ اے پیما چست نہ کناں، وانگ ادا کہ گونڈو ادا پش کپتا، سماج و سوسائٹی ادا پش کپتگاں، گڑا اے کستیں کلچرل لیگ ما اشارہ گوشاں۔ اے کلچرل لیگ ءِ توکا کستیں تعلیم ترقی ہچ نہ بی۔ پرے خاطر سک ضروری ہیں کہ وانگ و زانگ ءِ و سماج ءِ کہ ہما تعلق ہیں، آ مزید گہرا کنگ بہ بی، آئی ءِ کنگ چی بہ بی، بلکہ ما وتی بکناں، ما اسکول ءَ بگر، گونڈو ءَ بگر، تاکہ وتی لوگ ءِ تعلیم تربیت درسین ءِ توکا گونڈوارا جدیدیں تعلیم بدیاں، زالبولانی عزت ءَ سوج بدیاں، بازار ءِ صفائی ءَ سوج بدیاں، سوسائٹی ءِ عزت کنگ ءَ سوج بدیاں، پیرینانی گوما سپورٹ کنگ ءَ سوج بدیاں، بازار ءَ پرشت و پروش ءَ نیلگ ءَ سپورٹ بدیاں، وائلنس ءِ خلاف ءَ بکناں، دومی مردمانی نفرت و آ چیزاں چہ درے بکناں، دومی قومانی، دومی مذہبانی، دومی کستے مردم، قبیلہانی عزت کنگ ءِ سوج بدیاں و درسیں انساناں را یکیں چارگ ءِ سوج ءَ ما آئی ءَ را لوگا چہ بدیاں۔ باز جوان۔ جی شرفدار اشنوکاں، لازم ایجوکیشن ءِ اثرات وتی جاگہ سک باز انت، تو آ سماج ءِ توکا آئی ءِ تربیت ہم دیگ مات پتانی ذمہ داری ہیں، استاد ذمہ داری۔ تو اے معاملات دیما رواں، پرچہ کہ میزان میزان ترقی بوت کن، دنیا توکا دیما شتگیں ملک اگاں بہ، قوم بہ، تو آ اے درائیں سفر ءَ چہ گوستگاں و مروچی اے منزل ءَ سر بوتگاں۔ شرفدار مارا فون کتا، مئے مراگش ءِ توسیپ و ستا کتا، سعید احمد ءَ چہ آواران ءَ و فرید لانگو ءَ چہ کلات ءَ۔ شمئے لک منت کہ شما مراگش ءِ توسیپ و ستا کتا۔ ما امید کنیں مئے مراگش ءَ زیادہ بہتر، گہتر کنگ ءِ واستہ شما وتی سر و سوجاں راہی کنے۔ شرفداراں، نوں ما یک سوتے کہ صبا بلوچ ءَ فرمائش کتا، مگر ناما۔